اچھا، اے نظم میں امجد سیال دی نذر کرینداں۔ اے سمجھ آ ونڄے تاں میکوں وی سمجھا ݙیوائے۔ کتھائیں کھڑا ڳئیں، کتھائیں ٻلہا ڳئیں۔ توں خود نی تھکیا، ساکوں تھکا ڳئیں۔ کتھائیں کھڑا ڳئیں، کتھائیں ٻلہا ڳئیں، توں خود نی تھکیا، ساکوں تھکا ڳئیں۔ بھانویں جہنم دا ٻل بݨا تے سما ڳئیں ساکوں قبر دے اندر، یا چتا ساݙی بݨا سوا ڳئیں۔ سٹ تے ننگے بدن کوں ساݙے، کانویں کتیں کنوں کھوا ڳئیں۔ سٹ تے ننگے بدن کوں ساݙے، کتیں کنوں کھوا ڳئیں۔ ولا جیوا ایں کہیں دے اڳوں، ولا اٹھا ایں کہیں دے اڳوں۔ کہیں دے اڳوں اٹھا تے ساکوں حقیر کر ڳئیں، کہیں دے در دا اسیر کر ڳئیں۔ اے بت پرستی، نذر نیازاں، اے بھا دی پوجا، اے ساوا پٹکا، اے کالی ٹوپی، اے لمبا چولا، اے اچی ستھݨ۔ اے بت پرستی، مہربانی سر۔ اے بت پرستی، نذر نیازاں، اے بھا دی پوجا، اے ساوا پٹکا، اے کالی ٹوپی، اے لمبا چولا، اے اچی ستھݨ۔ ساکوں تورات اچ، ساکوں انجیل اچ، ساکوں زبور اچ، ساکوں قرآن اچ، ساکوں توں فرقیں اچ قید کر ڳئیں۔ توں خود رہا تھئیں، ساکوں رہائی ڳئیں۔ توں خود رہا تھئیں، توں خود رہا تھئیں، ساکوں رہائی ڳئیں۔ کیتی صفائی ڳئیں۔ دور تیݙا ختم تھیا ہے، دور ساݙا شروع تھیا ہے۔ ساریں فرقیں دا بار ختم، اے جیت ختم، اے ہار ختم۔ حساب کتھ دا ہے، عذاب کتھ دا ہے؟ حساب ختم، عذاب ختم۔ اے رائے اسلم دا شور ختم، شعور ختم۔ ساݙا تاں سارا قصور ختم۔ اے فرمائشی نظم سئیں پیزا دے عنوان توں۔ پیزا۔ سیلفی بݨیندوں نا اساں پیزے دی۔ ہک پیزا، چار بندے ٻاہروں، تیݙے نال دے لوگ وی بکھے ہن، جیرھے اکھیں پھاڑ تے ݙیہدے ہن۔ ہوں میز تے لاتھے پیزے کوں، ہک پیزے کوں۔ تیݙی کار دی سیلفی سہہ ویسوں۔ تیݙی کار دی سیلفی سہہ ویسوں، تیݙے کار دے ٹائر وی چم گھنسوں۔ پر سانول سیلفی پیزے دی ساکوں بھورل یار نہ بھیڄی کر۔ اساں کم دے تھکے ہوندے ہیں، اساں کم دے ترٹے ہوندے ہیں۔ ساکوں بکھ لڳدی ہے ظلم دی۔ چلو جی، آئے۔ ہک وݙا قوم عیسائی دا، ہک وݙا قوم یہودیں دا، ہک وݙا سکھیں ساریں دا۔ انہیں وݙیں دا وی ہک ابا جیڑھا آدم ہا۔ اساں سارے آدم ڄائے ہیسے، اتھاں منجھوں ننگے آئے ہیسے۔ محنت دے بل بوتے تے اساں اپݨے جسم کوں کڄݨا ہے۔ کہیں ہیر دے ڳاوݨ ڳاوݨے نئیں، اساں ہیر کوں گھر گھن آوݨا ہے۔ جݙوں سارے آدم ڄائے ہیسے، ول فرق کیا انہاں فرقیاں وچ، ول فرق کیا انہاں نسلاں وچ۔ اساں کلھیں کلھیں مرݨا نئیں، اساں یکیں رل تے جیوݨا ہے، ول آدم زاد سݙیجݨا ہے۔ چلو آخری ہک۔ میݙا تخیل تاں میکوں اے کجھ پیا ݙسیندے۔ توں ہک سیاݨا، توں ہک سوڈا، توں سائنسدان ہئیں، توں عقلدان ہئیں۔ توں ہک جنون ہئیں، توں افلاطون ہئیں۔ تیݙی تاں سوچیں دا معیار اپݨا، سنگھار اپݨا، وقار اپݨا۔ تیݙے دماغیں دی پیروی کر تے اے ریتاں رواج بݨ ڳن، تے ساریاں وستیاں سماج بݨ ڳن۔ توں عرشوں لتھا زمین تے قابض، جنت ݙو تݨدیں توں لڳدے مردیں۔ کھرنڈ آ ڳئے تیݙی عقل تے، تیݙے دماغ اچ فتور تھی ڳئے۔ تیݙے دماغ اچ نصیحتیں دی کمی دی میں کوئی جھلک ݙٹھی ہم۔ بھرا سمجھ تے، سڄݨ سمجھ تے، ڳالھ تیکوں میں آ کیتی ہم۔ توں اپݨے نسلیں دا آپ قاتل، توں اپݨے خوشیں دا آپ قاتل۔ پکھڑواں دا مکان کھس تے، کمریاں کوں اداس کر تے، چند ٹکے دے حصول کیتے، اے پیسے چا تے کن تے ویندیں، ہکو درخت تے ہونکوں وچیندیں۔